مجمع کثیر، روشن تے باضمیر یاراں۔ سوہݨے نبی دی زلف دے اسیر، او غلامانِ پیر شبیر، راضی ہووے تہاݙے میرے تے غوث اعظم دستگیر۔ دعا اے ہے کہ محفل دی چنڳی ہووے اخیر۔ سڄݨو، میرے توں پہلے عالم ابن عالم قبلہ صاحبزادہ پیر درِ علی شاہ جھڑیر صاحب بڑی سوہݨے انداز وچ حضور دا انتقال باکمال سݨویندے پئے ہن، تہاݙے ایمان ودھدے پئے ہن۔ مالک انہاں دی پڑھائی قبول کرے، تہاݙی سماعت قبول فرمائے۔ آمین، آمین۔ اڄ دی اے ایصالِ ثواب دی محفل ساݙے بھرا میاں نذر ارائیں صاحب دی والدہ مرحومہ دے ناں ہے۔ اللہ پاک سئیݨ دی قبر کوں نور آلا بݨاوے۔ میاں نذر کوں، ایندے سارے خاندان کوں، بھیݨیں کوں اللہ صبرِ جمیل عطا فرماوے۔ میاں مظہر ارائیں، میاں ندیم صاحب، میاں وسیم صاحب، میاں بلال صاحب، میاں جمعہ سئیں، میاں کمال سئیں، تمام ارائیں برادری کوں اللہ پاک زمانے دے ݙکھاں توں محفوظ فرماوے۔ جیڑھی ݙینہوار بی بی صاحبہ فوت تھئی ہے، انہاں فون کیتا، میں عرض کیتا بھئی میرے کنے ہیں ݙینہوار آوݨ the chance ہے، انہاں دی مہربانی۔ انہاں آکھیا چلو آ ونڄو، میں حاضر تھی ڳیاں۔ کوئی خطابت دا شوق کائنی، اے میݙے ݙکھ سکھ دے وی ساتھی ہوندن۔ اے ٻئی ڳالھ ہے کہ میں نی آ سڳدا، اے وت وی آ ویندن۔ انہاں دی اعلیٰ ظرفی ہے، اعلیٰ خون ہے۔ ہک نعرے دا جواب ݙیو، میں بلا تاخیر نوکری شروع کراں۔ نعرۂ تکبیر۔ کوشش کرو، موسم بڑا سوہݨا ہے، ذکر اچ ٻہہ کے ذکر دے تھی پاوو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ تحقیق، حق چار یار۔ نعرۂ غوثیہ۔ یا غوث اعظم۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ تاجدارِ ختمِ نبوت۔ ایسا درود پڑھو، زہرا دا بابا راضی تھی ونڄے۔ سارے پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ ہک دفعہ مائی بی بی مرحومہ دی روح کوں راضی کرو، اوندے واسطے وی ہزاراں دا مجمع ہے، سارے اکھاں بند فرما کے اوندی روح کوں راضی کرو۔ سارے پڑھو، اللہم صل علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد۔ الحمد للہ، الحمد للہ الرحمن، علم القرآن، خلق الانسان، علمہ البیان۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ تشریف رکھو۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ۔ ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھ بسم اللہ، جھولی پاؤں، سائیں ٻک ݙیوے یا چھڄ ݙیوے۔ لفظ بندے کوں لڳدن، غیرت مند کوں لڳدن۔ میں ٻہوں وݙی دعا پیا کرینداں، پڑھ بسم اللہ، جھولی پاؤں، سائیں ٻک ݙیوے یا چھڄ ݙیوے۔ او مالک ہے، ہن اختیار سبھے، لک چھپ ݙیوے، گج وڄ ݙیوے۔ اوندے بندے ہیں، میاں نظر کوئی بھائیوال نسے۔ کیویں آکھوں کل یا اڄ ݙیوے، او ڄاݨے اوندیاں مرضیاں ڄاݨن۔ بھاویں بکھ مارے، بھاویں رڄ ݙیوے۔ کیا بات ہے سئیں تہاݙی۔ اوندے، جی میں پڑھدا سئیں، میݙی مجال ہے۔ اوندے بندے ہیں کئی بھائیوال نسے، کیویں آکھوں کل یا اڄ۔ توجہ ہے سئیں تساں ݙوہیں حضرات دی؟ بہت شکریہ سئیں تہاݙی توجہ دا۔ میں کیا آہدا پیاں، او ڄاݨے اوندیاں مرضیاں ڄاݨن، بھاویں بکھ مارے، بھاویں رڄ ݙیوے۔ او ڄاݨے اوندیاں مرضیاں ڄاݨن، بھاویں بکھ مارے، بھاویں رڄ ݙیوے۔ زر مال زمین میراث نہ سمجھیں، اخلاق وݙی جاگیر ہے۔ واہ، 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 واہ۔ شاہ صاحب قبلہ مہربانی جی، تہاݙی کیا بات ہے۔ زر مال زمین میراث نہ سمجھیں، اخلاق وݙی جاگیر اے۔ اے دولت شہرت چار ݙیہاڑے، پچھے اڄڑ ویندے وی امیر اے۔ لجپال وفا تے سر ݙیندن، اے چنڳے خون دی تاثیر اے۔ ݙینہہ اوکھے سوکھے نبھ ویندن جعفر، رکھی اپݨا قائم ضمیر اے۔ تہاݙے ہتھ چائیاں کوں سلام قبلہ، تہاݙی توجہ کوں سلام، بے حد شکریہ۔ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے نہیں۔ عارضی چین چین نہیں ہوندا، ہر بشر حق دا زین وی نہیں ہوندا۔ کہیں دے چپے کپے ݙیکھ کے وچھ نہ پیا کر، ہر نمازی حسین نہیں ہوندا۔ شالا وسدے رہو، شالا وسدے رہو۔ ہک دفعہ ہتھ بلند کر کے میرے بھرا دے نال حصہ ملاؤ، نعرۂ حیدری۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا، جس کے دل میں حسین ہوگا۔ تہاݙے بھرا سید غلام مصطفیٰ شاہ بخاری رحمت اللہ علیہ دے سامݨے ہک شعر پڑھیا ہامی بلے والی مسیت دے وچ۔ اڄ میݙا دل ہے انہاں دی روح راضی تھی ونڄے، میکوں پڑھݨ ݙیوائے۔ میں آکھیا ہا، ہر کہیں کوں نہیں نصیب وسائل حسین دے۔ مولوی صاحبا، کھل نہ، توجہ کر بھئی، میݙے کنے جن وی نہیں۔ کھلݨا ای تاں سڑک دے پار کھڑ۔ اے ساݙی امڑی دی محفل ہے۔ ہر کہیں کوں نہیں نصیب وسائل حسین دے، زندہ ضمیر لوگ ہن قائل حسین دے۔ ہائے ہائے۔ سائیں مہربانی، تہاݙی توجہ کوں سلام ہے۔ ہر کہیں کوں نہیں نصیب وسائل حسین دے، زندہ ضمیر لوگ ہن قائل حسین دے۔ کنڈ تے جو ٻہہ ڳئے شبیر، رک ڳئی ہے نماز، انگلیاں تے نہیں ڳݨیندے فضائل حسین دے۔ کریم ہو، کرار ہو، حسین ذی وقار ہو، دل بھی ہو، دلدار ہو، چمن چمن بہار ہو، بلغ العلیٰ بکمالہ، آمنہ کے لال ہو، بے مثل بے مثال ہو، تمہاری کیا ہم مثال دیں، تم اپنی آپ مثال ہو، کشف الدجیٰ بجمالہ، کریم ابن کریم ہو، اخلاق میں بھی عظیم ہو، رؤوف ہو، رحیم ہو، مکہ کے درِ یتیم ہو، حسنت جمیع خصالہ۔ سلیمان چاہے داؤد ہے، غائب چاہے موجود ہے، حکم رب ما نبی تے درود ہے۔ صلوا علیہ وآلہ۔ محبت نال سارے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلموا تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ ایسے ایسے تھئیں تے پاݨی پہنچے جتھاں کݙاہیں سیلاب دا امکان کائنا ہا۔ ایسے ایسے جئیں تے حکومت اعلان کریندی رہ ڳئی ہے، بندے نوح نبی دے بیٹے وانگوں آہدے رہ ڳئے، ڄل وے ڄل، اساں اتھاں ہی بھلا پاݨی آسی، اتھاں وی پاݨی آسی۔ انہیں آکھیا، قرآن دا ناں منو وے، ساݙیاں گجاں آیاں کھڑن، ڄلو بن تے۔ انہیں آکھیا، ڄل ڄل، ایویں لئی ودے وے، تساں غیر ملک چوں فنڈ گھنݨے، ایویں ساکوں چئی پٹائی ودے وے۔ اتھاں ساݙے پیو ݙاݙے تک نہیں آیا۔ تے ایݙو وڑھیا جو ہے ستلج، فریج اتھائیں رہ ڳئن، کھٹوں اتھائیں رہ ڳئن، بیڈ اتھائیں رہ ڳئن، مولانا صاحبا صندوقاں اتھائیں رہ ڳئن۔ ہݨ بن تے ٻہہ کے بندے حیران تھئے ٻیٹھن، ساݙے نال تھیا تاں کیا تھیا؟ اے تاں ہے سیلاب۔ قیامت آلے ݙینہوار جیڑھے ویلے سامݨے دوزخ ہوسی۔ سیلاب والے دھاڑ دھاڑ میاں نظر کیتی رکھدے، اساں مولوی کیتی رکھدے، آخر ایویں لال پیلا تھیندا ٻیٹھے۔ اے لال پیلا تھیندا ٻیٹھے، میاں جان چھڑواؤ انہیں کنے، منگواؤ روٹی، اللہ اللہ خیر صلا۔ نہ انہیں کوں چھڑیندے وے، نہ ساکوں چھڑیندے وے۔ مال ہݨ ختم تھی ڳئے۔ کل میݙا ہک یار ہے قوم دا لانگ، میکوں آکھے پیا جعفر قریشی، میکوں ٻہوں ارمان ہے۔ میں آکھیا کیوں؟ آکھے 5 تولے اپݨی پرنی ہوئی دھی دا میں زیور ادھار چاتے۔ میں آکھیا یار میݙی، میں ایہو کم کراں، میں دھی کنے 5 تولے سونا زیور ادھار چاتے، میں آکھیا ایندا میں بیارہ گھنداں، کھاد گھنداں، میݙی دھی تیݙی بھیݨ ٻیٹھی ہے تھئی، میں آہدا فصل چنڳی تھی پوسی مکئی دی، میں ایہو ویچ کے تیکوں ول زیور بݨوا ݙیساں۔ او آہدے ہکی رات اچ فصل لڑھ ڳئی ہے۔ ہݨ میکوں ارمان اوں دھی دا نی جیندے میں ہتھ پیلے کرنے ہن، میکوں اوں دھی دا ہے جیندے گھروں میں ݙتا ہویا سونا چا آیاں، ہݨ میݙے کنے کݙݨ بݨسی؟ مہربانی کرو یار۔ اوں کنے پچھو، ویندا ہوسی جلے، جوان آزاد طبیعت دا، ایکوں میں شروع کنے ڄاݨداں۔ ہݨ ایکوں پتہ لڳدا ہوسی، دعا ݙیوݨ والی ٹر ڳئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مہربانی کرو، میں تہاݙے واسطے آیت چݨی ہے۔ قیامت آلی ݙینہوار جیڑھے ویلے سامݨے جہنم ہوسی، اور سامݨے جہنم ہوسی تے دروغے زنجیراں چا کے آئے کھڑے ہوسن۔ بندے ایویں حیران ہوسن، تساں سب بڑا سوہݨا ٻیٹھے سݨدے وے، میݙا دل کریندے میں تہاݙا متھا چماں۔ بندے جیویں ہݨ بن تے حیران ہن، ہائے، اے کیا تھیا؟ او ساݙا منجا لڑھ ڳیا، او ساݙیاں منجھیں لڑھ ڳیاں، ساݙیاں ڳویں لڑھ ڳیاں۔ ہوں ݙینہوار اتنا بندے حیران ہوسن بھائی خادم حسین، قرآن آہدے حیرانگی دے وچ اپݨیاں انگلیں کھاوݨ جو شروع کریسن، اے توݨی اپݨا جسم کھا ویسن، انہاں کوں پتہ ہی نہ لڳسی۔ ہݨ ݙیو اجازت، میں قرآن پڑھاں، ایویں تساں نہیں وے منیندے۔ سائیں کیا بات ہے۔ قبلہ شاہ جی، فرقان سورت، 19واں سپارہ۔ اللہ فرمیندے، عرب دا جج آ، نبیاں دی لج آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لج آ۔ او مہ جبینا، عین نال یقین ہاں، صادق تے امین ہاں، حسیناں دا حسین ہاں، او ماہ جبین ہاں۔ جی میرا اللہ فرمایا، حشر آلی ݙینہوار، محشر دے ݙینہہ تھیسی کیا؟ کئی لوگ ہوسن، ویوم یعض الظالم علی یدیہ، اپݨے ہتھیں کوں اپݨے منہ نال کپ کپ کے ٹنڈے تھئے کھڑے ہوسن حیرانگی وچ۔ ویوم یعض الظالم علی یدیہ، ظالم سرائیکی دا لفظ ہے، علی بر یدیہ، ہتھ کوں آہدن۔ ویوم یعض الظالم علی یدیہ، اپݨے حیرانگی وچ ہتھ چٻی کھڑے ہوسن۔ سامݨے جہنم دی بھا نظر آسی، سامݨے جہنم دا کالا دھوں نظر آسی۔ جیڑھے ویلے ہتھ چٻیندے کھڑے ہوسن، ول آکھسن کیا؟ یقول یا لیتنی اتخذت، ہائے ہائے، اوئے ہائے ہائے، ہائے ہائے، یقول یا لیتنی اتخذت، ہائے ہائے ہائے، مع الرسول سبیلا، کاش اساں دنیا وچ محمد دا فرمان منوں ہا۔ ہائے ہائے، سبحان اللہ، جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے، تہاݙا شکریہ۔ مع الرسول سبیلا، یہ قرآن ہے، یہ کوئی جاوید چوہدری کا کالم نہیں، یہ حامد میر کا تجزیہ کوئی نہیں، یہ کوئی رؤف کلاسرا صاحب دی ڳالھ نہیں، اے رب دا قرآن ہے۔ یا تاں قرآن کوں منو یا ول منو اساں اتھوں ونڄݨے۔ مع الرسول سبیلا، کاش میں رسول دا ساتھ ݙیواں ہا۔ او میں تاں ݙاڑھی آلے کوں ݙاڑھا آہدا ہامی، او میں تاں مولوی کوں ݙیکھاں تاں ملا آہدا ہامی۔ اوئے اذان تھیوے ہا، میݙا ٻدھار سج ویندا ہا، میکوں کوئی چنڳی ڳالھ کرے ہا، میں ایں کر کے ݙیہدا ہامی۔ میں تاں برانڈ بݨ کے پھردا ہامی، مکان ݙیکھاں ہا تاں آکھاں ہا بھلا اے وی میݙے، رقبہ وی میݙا، اڄ میݙے نال کیا تھی ڳئے؟ میاں نظر پہلی چیخ نکلݨی ہے، کاش میں یاری لاواں ہا تاں رسول نال یاری لاواں ہا۔ سبحان اللہ۔ جنہاں ہتھ چاتے، شالا اے ہتھ خالی نہ ونڄے۔ شالا تہاݙی حیاتی ہووے، اتنا خرچہ جو تھئے، کوئی ایندا نتیجہ تاں کڈھو۔ پہلی چیخ دی شان نکلݨی ہے، کاش میں رسول دا نال ہوواں ہا، رسول دی سیرت تے چلاں ہا، میں مسیت اچ ونڄاں ہا، اپݨے مال دی زکوٰۃ ݙیواں ہا۔ جیڑھے وݙے وݙے ہوٹلیں تے 6-6 ہزار دے روٹیاں کھاندا ہامی، کاش اوندے وچوں ݙو روٹیاں اوں بکھے کوں ݙیواں ہا جیڑھا منگدا کھڑا ہا۔ میں تاں اوکوں چنگھاڑݨ شروع کر ݙیندا ہامی۔ اڄ میݙے نال کیا بݨے؟ سوہݨا ٻیٹھے سݨدے وے بختیں آلیو، جیڑھے سݨسو اوہے ہی عمل کریسو نا۔ جیڑھے سر تلوں تے کیتی ٻیٹھے وے، میکوں تہاݙے اتے توقع کائنی، تساں ٹائم پاس ٻیٹھے کریندے وے۔ تساں کرو ٹائم پاس کرو، کوئی ڳالھ نہیں۔ تساں وی ہوں سیلاب والے وانگوں ہی وے لاجک پیش کریندے وے۔ اللہ بخش ݙیسی، اللہ وݙا رحمان ہے۔ تیکوں کئیں آکھے اللہ رحمان کائنی؟ اللہ رحمان ہے، اللہ رحیم ہے۔ اوندی گھٹ رحمت ہے جو نشتر اچ تیݙے جیہے بندے ݙکھاواں، جیڑھے وینٹیلیٹر اچ پن تھے، 26 گھنٹے صرف ساہ گھندن تے 40,000 ݙیوݨا پئے ویندے۔ تے اللہ 70 سال تھی ڳئے تیکوں مفت روزانہ ہوا کھڑا ݙیندے۔ جھاپوڑا، شرم نہیں وی آندی؟ کئی بندے ہن جنہیں دا اٹھ اٹھ شوگر ملاں ہن تے ہک چینی دا چمچ نہیں کھا سڳدے۔ توں کھڑے کھڑے بہاول پور روڈ تے 2.5 کلو جلیبیاں کھا ویندیں تے تیکوں کجھ وی نہیں تھیندا۔ اے اللہ دا شکر نہیں تاں کیا ہے؟ ہک بھرا ڈسپرین دی گولی نہیں کھاندا، ٻیا بھرا روزانہ ݙو انسولین لویندے۔ اے جیڑھا سیپٹران تے نہیں کھاندا، ڈسپرین نہیں کھاندا تے ہٹا کٹا ہے، اوندے اتے ذال دی رحمت نہیں، ذوالجلال دی رحمت ہے۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیڑھے ٻولیندے ٻیٹھے وے، تہاݙا شکریہ۔ اللہ دا ذکر کرݨ نال شکل سوہݨی تھیندی وے، جیڑھے ہتھ چاتی ٻیٹھے وے۔ ہاں، اللہ دا ذکر کرݨ نال شکل سوہݨی تھیندی ہے۔ نبی تاں کنجریں نال ہاویں۔ توں تاں میرج کلب وچ ونڄیں ہا تے ہک میوزک وڄے ہا تے توں تاں گھڑی ݙیکھݨ بھل ویندا ہاویں۔ اتھاں قل خوانی تے آہدا ہاویں، پہلے آہدا ہاویں ارائیں صاحبان، 11 کنے کم ودھیسو تاں کائنا۔ اتھاں تیکوں میں قطر دی حال ٻیٹھا ݙینا یا تیکوں قرآن دا حال ٻیٹھا ݙینا؟ ݙس میکوں۔ تیکوں کنڈے قرآن وچ لڳدے، نبی دے فرمان وچ لڳدے۔ وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا۔ انگلی کٹ گھڑسی۔ کاکا سئیں، جتنا مسلک دے دوست آئے ٻیٹھے وے، تہاݙا منہ چماں اگر حق تسلیم کرو چا۔ میکوں سزا نہ ݙیو کہ میں نبی دا ناں چمدا تے تساں میکوں بھینگی اکھیں نال ݙیکھو۔ تساں ٻالیں دا ناں چمدے وے، میں حضور دا ناں چمدا۔ خربوزے دے چور کوں پھاسی نہیں لویندی، کوئی چھوٹی موٹی دفعہ لاؤ۔ جیڑھی ڳالھ قرآن وچ ہووے او منو، تاکہ مصطفیٰ وی راضی تھی ونڄے، خود خدا وی راضی تھی ونڄے۔ مہربانی، جوانی دا اڄ ماݨ ہے۔ پہلی چیخ میں پڑھی ہے، میاں نظر بندے چوکنے تھی ڳئے۔ ہݨ اجازت ݙے، میݙا دل ہے میں نو چیخاں پڑھاں جیڑھیاں ہوں ݙیہاڑ نکلسن۔ میں سئیں قریشی ہاں سئیں، سید دا غلام ہاں، اے سید ہن، میں تاں نوکر ہاں، میں تاں حضور دے چاچکے خاندان وچوں ہاں۔ تے اتھاں قوم نہ چلسی، اتھاں تاں اے چلسی، ان اکرمکم عند اللہ اتقاکم، تقویٰ کیڑھا گھن کے آیا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلی چیخ نکلی ہے، کاش میں رسول دا حکم مناں ہا۔ اڳلی آیت اجازت ݙیو پڑھاں۔ تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، تھوڑی آواز ݙے، ساؤنڈ والے، ایکوں چھیڑ نہ ٻیٹھا، نہ تیݙے ہتھیں کوں آرام نہیں آندا۔ بس ٹھیک ہے، ہݨ ہتھ پچھاں کر۔ ݙوجھی چیخ نکلی ہے، اے وی فرقان سورت، اڳلی آیت، پہلی چیخ نکلی ہے، یا ویلتیٰ۔ ہائے ہائے، کاش میں رسول دے نال ہوواں ہا۔ ول ݙوجھی چیخ حافظ صاحب نکلی ہے، اکھ بند کر کے قریشیا پڑھ، متاں کوئی ناراض تھی ونڄے۔ ݙوجھی چیخ نکلی ہے، یا ویلتیٰ لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ ہائے ہائے، یا ویلتیٰ دا معنی بݨدے ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، یا ویلتیٰ لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ خلیل آہدن یار کوں، کوشش کرو تہاکوں قرآن سمجھ آ ویسی۔ یا ویلتیٰ لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ ہائے ہائے، میں فلاں نہیں پڑھدا سئیں جی، میں پڑھدا، میݙی مجال ہے۔ او جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، میݙا کمال نوے، اے تہاݙی ماواں دے کھیر دا کمال ہے۔ او جیڑھیاں ماواں وضو کر کے کھیر پلاون اعجاز پتر، انہاں دے پتر نبی دے ݙیکھݨ کوں تماشا نوی بݨیندے۔ او مجمعے ݙیکھ کے نہیں پڑھدے، او پھیپھڑے دے زور نال پڑھدن۔ میں تاں ݙیکھو ہک جا تے، توں رو پئی میں کیویں نہ پڑھاں، ہک جا تے حسین دا سر، پاک دا سر دمشق دی ڳلی اچ ویندا پئے۔ شاہ جی تہاݙے نانے پاک دا سر ڳلی اچ ویندا پئے۔ ہک بزرگ قرآن ٻیٹھا پڑھدے، اوں زبر دی بجائے زیر پڑھے۔ اے تہاݙی فصل ہے نا، اے تہاݙی سری دی فصل ہے نا، جوار دی فصل ہے نا۔ ذرا ہک ٻکری چلی ونڄے تساں ٹھڈا ساہ کڈھ کے آہدے وے میݙی محنت نہ ضائع کر۔ او جیڑھے ویلے اوں قرآن غلط پڑھے، حسین سانگ تے ٻول کے آہدے، حافظ صاحبا، زبر دی غلطی نہ کر، ہیں قرآن دے صدقے میں اکبر جھیاں پتر ݙتی وینداں۔ غلط نہ پڑھ، غلط نہ پڑھ۔ او ٻاہر آئے، ہتھ ٻدھ کے آہدے، ول توں سݨا۔ حسین سانگ تے پڑھے، افلا ینظرون الی الابل کیف خلقت، وَإِلَى السَّمَاءِ كَيْفَ رُفِعَتْ، وَإِلَى الْجِبَالِ كَيْفَ نُصِبَتْ، وَإِلَى الْأَرْضِ كَيْفَ سُطِحَتْ، فَذَكِّرْ إِنَّمَا أَنْتَ مُذَكِّرٌ، لَسْتَ عَلَيْهِمْ بِمُصَيْطِرٍ إِلَّا مَنْ تَوَلَّىٰ وَكَفَرَ، فَيُعَذِّبُهُ اللَّهُ الْعَذَابَ الْأَكْبَرَ، إِنَّ إِلَيْنَا إِيَابَهُمْ ثُمَّ إِنَّ عَلَيْنَا حِسَابَهُمْ۔ سبحان اللہ۔ جی میں پڑھدا سئیں، تہاݙی چٹی ݙاڑھی تے ہنجوں دی قسم ہے، حسین دے سامݨے ہتھ ٻدھ کے آہدے، توں کتھوں دا وسدا قاری ہیں؟ اے توں کتھوں دا، تیݙی حیاتی ہووے، تیݙی حیاتی ہووے، توں کتھوں دا وسدا قاری ہیں؟ ݙس کئیں قرآن پڑھائی؟ ایویں کوئی قاری نہیں پڑھ سڳدا جیویں تیں قرآن سݨائی۔ یا گود رسول دا پلیا ہیں، یا کھیر بتول پلائی۔ رب ڄاݨے کیڑھی مجبوری ہے، انہاں ظالماں سانگ چڑھائی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ݙوجھی چیخ نکلی ہے، یا ویلتیٰ لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ ہائے میں کہیں راشی کوں یار نہ بݨاواں ہا۔ ہائے میں کہیں ظالم کوں یار نہ بݨاواں ہا۔ سر یہ قرآن ہے، پڑھا کرو قرآن۔ اساں مولویں تے نہ رہو، تساں ہی قرآن پڑھیا کرو۔ اے 19واں سپارہ ہے، پہلے صفحے تے آیت ہے، زیارت فرماؤ۔ یا ویلتیٰ لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ ہائے ہائے، میں تاں آہدا ہمی میݙا فلاݨا یار ہے، میݙا فلاݨا یار ہے، میں انہیں کوں یار نہ بݨاواں ہا، یار بݨاوݨا ہا تاں قرآن کوں بݨاواں ہا چا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ اگر اجازت ݙیو تاں میں تریجھی چیخ ہی سݨا ݙیواں۔ تساں ہتھ چیسو تاں میں پڑھساں۔ میں ایویں نہ پڑھساں، میں قرآن دیاں آیتاں اپݨی بھیݨ دی قل خوانی واسطے چݨ کے آیاں۔ باقی میکوں 32 سال تھی ڳئے نبی نبی کریندے، میں بھولا نمی۔ نظر ہے جیڑھے ہنجوں آئیاں پئین، اے تیݙا کمال نہیں ہے، میݙا کمال نہیں، تیݙی اماں دے مصلے تے ٻہوݨ دا کمال ہے۔ او خدا دی قسم ہے جی، اللہ تہاکوں سلامت رکھے۔ پہلی چیخ نکلی ہے، کاش میں رسول نال محبت کراں ہا۔ ݙوجھی چیخ نکلی ہے، میں فلاݨے کوں یار نہ بݨاواں ہا۔ جیڑھے ویلے جہنم دے دروگے اوندیاں ہتھ کڑیاں اوندے نیڑے کرنین، اوندی ول تریجھی چیخ نکلݨی ہے۔ اے 19واں سپارہ نہیں وے، اے آخری سپارہ ہی وے۔ پہلی سورت تے ول اوندی تریجھی چیخ۔ جیڑھے ہتھ چاتی ٻیٹھے وے، میں تہاݙا نوکر، تہاݙا تابعدار ہاں۔ میں زمین تے رہنا، زمینی بندہ، اے ہوں ویلے میکوں سݙینے ہن جݙݨ میݙے کنے سائیکل ہی نہ ہوندی ہئی۔ اڄ تاں تہاݙے ویلے شیلے نال میݙیاں کاراں وی ہن، ٻیا وی ٻہوں کجھ ہے، تہاݙے جے سڄݨ وی ہن، اے خادم ٻیٹھے، نظر ٻیٹھے، اے ساݙے پراݨے دوست ہن، سارا رہی برادری، میں تہاکوں بھلا شلا کائنی پئی۔ تہاݙی اپݨی مرضی ہے، میں آہدا کیا پیاں، شاہ جی، پہلی چیخ وی قرآن وچوں، ݙوجھی وی قرآن وچوں، تریجھی وی قرآن وچوں، ہݨ چوتھی چیخ ہی سݨو، او وی قرآن وچوں۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ آخری سپارہ۔ او میاں، 24 نمبر آیت سورۃ فجر ہے۔ جیڑھے فجر دی نماز پڑھدے وے، تساں تاں قابو تھیوے، باقی دی خیر ہے۔ اللہ اکبر کبیرا، ہوں ویلے چیخ نکلسی، یا لیتنی قدمت لحیاتی۔ کاش میں زندگی وچ ہی کجھ کر گھناں ہا۔ کھڑ کے ہݨ کریسیں توں۔ رب تیکوں پنج دفعہ سݙیندا رہ ڳیا ݙینہہ وچ، ہفتے وچ 35 دفعہ تیکوں آہدا، فرمیندا رہ ڳئے، حی علی الفلاح۔ مہینے وچ 170 سݙا رب دا، یار ہک چاہ دے پچھوں سݙے ہا تاں وسیب ہوٹل ٹپول مار کے ویندا ہاویں، مسیت نال ہی گوݙے کھنی رکھدا ہاویں، ہݨ آہدے میکوں ولا زندگی ملے ہا۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ، یا سبحان اللہ، یا لیتنی قدمت لحیاتی، کاش میکوں زندگی ولا ملے ہا۔ شاہ جی میݙا دل ہے، چلو پنجتن دے ناں تے میں پنجویں چیخ ہی سݨا ݙیواں، تاکہ جناب کوں پتہ لڳ جاوے میں کیا ٻیٹھا پڑھداں۔ اللہ اکبر کبیرا۔ شاعر بڑی عجیب ڳالھ کریندے، میں قربان تھی ونڄاں۔ اللہ اکبر۔ پنجویں چیخ کیڑھی ہے؟ یا لیتنی لم اوت کتابیہ۔ ہائے ہائے، میݙے کھٻے ہتھ وچ میکوں جہنم دے سمن نہ ملن ہا۔ جنتی کوں جنت the ticket ملسی، اعجاز پتر، سڄے ہتھ وچ۔ ایں واسطے شریعت آہدی ہے، جو کام شروع کرو، دائیں ہاتھ سے شروع کرو۔ کھٻے ہتھ وچ ملسی جہنم the ticket. او آکھسی، ہائے ہائے، میں اللہ سئیاں، میݙے نال اے کم نہ ہووے ہا، میݙا اعمالنامہ ہی میکوں نہ ݙتا ونڄے ہا۔ اے ہن پنج چیخاں، باقی چار رہ ڳیاں، وت کݙہیں ݙسیساں۔ ہݨ اجازت ݙیو، اگر جنت ونڄݨے تاں تہاکوں او نسخہ ہی ݙسی ونڄاں۔ ہک دفعہ ہتھ چا کے آکھو سبحان اللہ، ول چا کے آکھو سبحان اللہ۔ اے چار لائناں لکھیاں ہمی، میݙا دل ہے میں سݨاواں چا۔ اے میݙا نہیں، ہک میکوں چنڳیاں لڳیاں ہن تے میں لہا گھدیاں ہن۔ کر لے موت دی تیاری بندیا۔ ہک، ݙو، ترے، چار، پنج۔ کئی کئی ایویں میکوں ݙیہدے ٻیٹھے وے جیویں تساں جج ہووو تے میں P T I the worker ہوواں۔ میں کیا آہدا ٻیٹھاں، کر لے موت دی تیاری بندیا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کر لے موت دی تیاری بندیا، لڳݨی ہے تیری واری بندیا، واری بندیا۔ واری بندیا، واری بندیا۔ اے نہ سمجھیں بھئی میکوں موت نہ آسی۔ چار ݙینہواراں پہلے وہاڑی وچ ماکھا جٹ ہاوے ہی جہانیاں میتلے دا بڑا وݙا نیشنل کبڈی پلیئر۔ ڳیا جو ہے کھاڑے وچ، ول اوندی لاش گھر پہنچی ہے۔ ہا وی پہلوان، ہا وی وسیم ارائیں صاحب صحت مند۔ اڄ مٹی نال مٹی تھی ڳئے، کیڑھا زندگی دا پتہ ہے۔ ہیں واسطے پیا آہدا، کر لے موت دی تیاری بندیا، لڳݨی ہے تیری واری بندیا۔ واری بندیا۔ واری بندیا، واری بندیا۔ جیڑھا تیں کمایا او رہ ونڄݨا ہے، کفن سوا کیا لے ونڄݨا ہے، کیا لے ونڄݨا ہے۔ جیڑھا تیں کمایا او رہ ونڄݨا ہے، کفن بندیا، حرص دی کندھ تیں اساری بندیا۔ کر لے موت دی تیاری بندیا۔ ہک دفعہ ہتھ چا کے پڑھو چا، کر لے موت دی تیاری بندیا، لڳݨی ہے تیری واری بندیا۔ اے شاہ جی، اے شعر بڑا پیارا ہے، میں پہی واسطے پڑھدا پیاں۔ پہلے نہیں ضروری تے بیمار ہووݨا ہے، وت تے ضعیف لاچار ہووݨا ہے، لاچار ہووݨا ہے۔ پہلے نہیں ضروری تے بیمار ہووݨا ہے، وت ضعیف لاچار ہووݨا ہے، لاچار ہووݨا ہے۔ ادھی زندگی ٻیٹھا ہیں گزاری بندیا، لڳݨی ہے تیری واری بندیا۔ ماشاءاللہ، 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 شالا اے ہتھ کہیں دے محتاج نہ تھیون، کہیں ظالم دے محتاج نہ تھیون۔ کر لے موت دی تیاری بندیا، لڳݨی ہے تیری واری بندیا۔ واہ واہ، واہ واہ۔ واری بندیا، واری بندیا، واہ واہ۔ واری بندیا۔ ݙکھ دا ظفر جے ایمان ہووی ہا، قبر چ سوہݨا مہمان ہووی ہا۔ مہمان ہووی ہا، واہ واہ۔ اوئے ہوئے ہوئے، سبحان اللہ۔ ݙکھ دا ظفر ایمان ہووی ہا، قبر چ سوہݨا مہمان ہووی ہا، مہمان ہووی ہا۔ ودا رب نوں توں اساری بندیا، ودا ہیں رب نوں وساری بندیا، کر لے موت دی تیاری بندیا۔ تیاری بندیا۔ تیاری بندیا، تیاری بندیا۔ 70 منٹ تھی ڳئن، جتنا ٹائم میݙے کنے ہے، اتنا وݙا مجمع میݙے سامݨے ہے۔ آخر جیڑھے کئی بندے مار کھڑدن، انہاں کوں وی کتھاؤں نہ کتھاؤں ریلیف مل ویندے۔ جنہاں ضرور آکھے سبحان اللہ۔ انہیں کوں وی کتھاؤں نہ کتھاؤں آزادی۔ تے اساں ہیں اوندے امتی، جیڑھا اشارہ کرے تاں قرآن بݨدے۔ سبحان اللہ، سبحان اللہ سائیں۔ اشارہ کرے تاں قرآن بݨدے، مسکراوے تاں جنت دے دروازے کھل ویندن، جلال وچ آوے تاں جہنم دے تالے لڳ ویندن۔ اور کمال اتنا ہے، پسینے وچوں پھل دی خوشبو ہے۔ ایندے اتے سبحان اللہ بݨدی نہ ہئی۔ ہݨ ضروری ہے ہر بار میں منت ہی کیتی رکھاں، نبی تہاݙا وی ہے، میݙا وی ہے۔ میں کیا آہدا پیاں، پسینے وچ خوشبو۔ ٻولیا کرو نبی دے ذکر۔ میں پچھلے ݙینہوار ڈیرہ اللہ یار ڳیاں، جیکب آباد۔ او 4-5 سال تھی ڳئے میں لڳاتار وینا۔ تے اتھوں دا بندے بڑے مہمان نواز ہن۔ او اتھاں میݙے گھر آ ڳئے حافظ خادم۔ او میکوں کھویندے ہن ہرن دا گوشت۔ ہݨ میں ملتان وچوں کتھوں ڳولاں؟ بھئی انہاں جو میکوں ہرن دا گوشت کھوائے، او میں تاں انہیں کوں ہݨ کئی شے سپیشل ہی کھواواں۔ میݙا بیٹا ہے، اوں آکھیا، ابو تساں انہیں کوں ٻٹیرے چا کھواؤ۔ میں کہیا ٹھیک ہے۔ میں گھنٹہ گھر چوک چلیا ڳیا۔ او میں جیڑھے ویلے ڳیا، اے تساں ونڄو جتھاں خسے وکدے پن نا، انہاں دے وچ وچ ٻٹیرے والیاں دکاناں وی ہن۔ میں ہک کوں آکھیا، میں کہیا اے ٻٹیرا کتنے دا ہے؟ اچھا، او ہا ساݙا روہتکی بھرا سلیم صاحب۔ ہاں، او ہا ساݙا، اے ساݙے جماعت اہل سنت دے بڑے پیارے عہدیدار ہن، ملک سلیم چدرڑ صاحب، اللہ انہاں کوں سلامت رکھے۔ تساں جتنا سوہݨے لوگ آئے ٻیٹھے وے، او میں اوکوں آکھے، اے ٻٹیرا کتنے دا ہے؟ او ہا روہتکی صاحب، جیڑھے مہاجری ٻولی ٻولیندن۔ مولوی جی، یا جو دڑبے میں پڑے ہیں نا، یا ہے 300 کا، اور یا جو پنجرے میں رکھا ہے نا، یا ہے 3 لاکھ کا۔ میں آکھیا 3 لکھ؟ ٻٹیرا تے 3؟ میں آکھیا ہاں۔ میں کہ ایں کنے وݙا مہانگا وی ہے۔ اوں آکھیا پھر گدڑی پہ چلا جا، اس سے بھی بڑے بڑے مہنگے پڑے ہوں گے، میرے پاس تو 3 لاکھ کا ہے۔ او میں کہ ہن تاں ݙوہیں ہکو جہے نا، چونج وی ہکو جہیں، پیر وی ہکو جہے، رنگ وی ہکو جہے۔ اے جیڑھے نیوے ٻولیندے قابو تھی پوائے۔ میں آکھیا 3 لکھ دا مرے، 3 لکھ دا تاں ساݙے ناظر آباد پھاٹک آلے پاسے 2-2.5 مرلے دا پلاٹ ہی آ ویندے۔ 3 لکھ دا ٻٹیرا۔ اوں آکھیا جا بے جا، وہی حلوے خور، اتھاں میں پتہ تو ہے کوئی نہیں۔ میں کہ توں کوئی الجبرا ہووے تاں سݨا ݙے۔ اوں آکھیا بھائی جو بولتے ہیں نا، ان کے ریٹ لگتے ہیں۔ لگتے ہیں، ہاں۔ اے جیڑھے اتھاں میسے بݨ ٻاہندے وے نا، تہاݙا ریٹ ہی نہیں لڳدا پیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں پگھر وہیندے ٻیٹھے، ساکوں کوئی فرق نہیں پوندا۔ میکوں ٻٹیرے آلے ݙسائے بھئی جیڑھا ٻولے ریٹ ہوندا لڳدے۔ تے سیدنا بلال پاک دا جو ریٹ چوتھے اسمان تے لڳا کھڑا ہا، او چھاں تلے ٻہہ کے ٻیٹھا نہ رہندا ہا۔ کوڑے مارݨ آلے کوڑے مریندے ہن، او نبی دا نعرہ لیندا ہا۔ واہ واہ، نعرۂ تکبیر۔ ساکوں ݙسائے ہے نہ، تہاکوں آکھوں سبحان اللہ، آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ بݨدے۔ تاں میں آہدا پیاں، میں آہدا کیا پیاں، اساں اوندے امتی ہیں جیندے پسینے وچ خوشبو۔ اے ہݨ ٻولے وے نا سبحان اللہ، کتھائیں تاں ہتھے آئے وے نا۔ ہیں؟ ایمان نال پیا آہداں، اوئے جیندے اساں امتی ہیں، اوئے اوندے لعاب وچ وی شفا ہے۔ ایسی شفا ہے کہ علی مولا دی اکھ تے لڳے تاں اکھ دا نور ودھ ویندے۔ ابوبکر پاک دی ایڑی مبارک تے لڳے، نانگ دا زہر مک ویندے۔ اور جابر پاک دے گھر دی کنی وچ لعاب لڳ ونڄے، 20 بندے دا کھاݨا 2000 بندہ کھاندے۔ کھاݨا ولا اونویں رہ ویندے۔ اڳلی لائن تاں میݙا ہاں ٹھار ݙیندی ہے۔ اوئے جیڑھا کھوہ پاݨی نہ ݙیوے، یا ݙیوے تاں کوڑا ہووے۔ کتنا مٹھا ہے مجمع میکوں نہیں پتا۔ نبی لعاب چا سٹن، پاݨی وی مٹھا، پیوݨ والے دا جگر وی مٹھا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، واہ واہ، واہ قربان تھی ونڄاں، اساں اوں نبی دے امتی ہیں۔ آؤ اگر چاہنے ہیں قبر سوہݨی تھیوے، حشر سوہݨا تھیوے، حضور دی کچہری نصیب ہووے، تاں حضور دا ہکو فرمان ہے، اوندے اتے عمل کرائے چا۔ فرمایا، من مات علی حب آل محمد مات مومنا۔ جیڑھا میری آل نال پیار کریسی۔ تہاݙی کیا بات؟ جیڑھا میری آل نال پیار کریسی، مات مومنا، او ایمان والا تھی کے مرسی۔ تساں ہتھ چا کے سبحان اللہ۔ مات شہیدا، شہادت دے رتبہ گھن کے مرسی۔ مات مغفورا، بغیر حساب دے جنت ویسی۔ ہائے ہائے۔ صرف پیار چا کرو، صرف پیار۔ ایہے جیڑھے میݙے کنے 18، 15 منٹ ہن، اگر اجازت ݙیو، میں نبی دی آل دے ہک پھل دا ذکر کرینداں۔ میں نوکر سئیں، میں نوکر سئیں۔ میں ہک پھل دا ذکر کرینداں۔ او پھل اتنی شان دا مالک ہا، اوکوں نانا چم چم کے تھکدا نہ ہا۔ جیڑھے سمجھ ڳئے وے۔ اور قبلہ شان ایسی ہے کہ جوڑے جنت وچوں آندے ہن۔ میرا ٻچہ، شان ایسی ہے کہ سواری نانا رسول بݨدا ہا۔ تہاݙے میݙے ٻالیں دا نویں دا رزلٹ ہی ملتان ڈویژن ݙیندے، 10ویں دا رزلٹ ملتان ڈویژن ݙیندے۔ حسن حسین تختی جو لکھی ہے، ماء سئیݨ رزلٹ نہیں ݙتا، بابے علی نہیں ݙتا، نانے مصطفیٰ نہیں ݙتا۔ اتوں آواز آئی ہے، تختی زمین تے رکھ چا، اساں آسمان توں رزلٹ بھیڄے۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ بھائی کیا بات ہے تہاݙی۔ اور کمال اے ہے، تہاݙے میݙے ٻال ستے پئے ہوون، پنگھوڑا دائیاں جھلیندن۔ کاکا سئیاں، حسن حسین او ہے جیندے پنگھوڑے ہی فرشتے جھلیندن۔ نعرہ توں ݙاڈھا سوہݨا لینے، بندے دا دل ہے بھئی توں نعرے نہ لا، مولوی کوں سݨݨ ݙے۔ مننا جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ میں نہیں آہدا ہتھ چاؤ، جنہاں جنت the ticket جنت دے چیئرمین کنے گھنݨے او آپ ہی چیسن۔ مننا جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ دشمن حسین ابلیس دی اولاد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ اوئے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے۔ حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے۔ صحابی رسول ہے، نبی کا خاندان۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد، حسین زندہ۔ اتنا ٹائم کائنی میݙا ٻچہ۔ گھوڑے تے چڑھدا ڳئے، قرآن پڑھدا ڳئے۔ آپ کا آنا، بسم اللہ جناب، اللہ آپ کو اور رزق عطا فرمائے۔ اے حسین ہے، جئیں 10 محرم کوں 71 لاشاں چاتیاں۔ میں سرائیکی وچ پیا پڑھداں، لفظ دی چس چوائے۔ 71 لاشاں چاتن، لیکن جوان چنگھیا نی۔ نہیں، مزہ نہیں آیا۔ یعنی آہ نہیں سی کیتی۔ انہیں لاشاں وچوں اکبر جیہاں پتر۔ ہݨ کہیں کوں کیا پتہ وسیم اکبر کون ہے؟ اکبر او ہے جیندی شکل نبی نال ملدی۔ تیݙی حیاتی ہووے، اللہ اس طرح۔ اکبر جیہاں پتر، اصغر جیہاں لال۔ ارمان لڳسی جملے تے جیکوں سمجھ نہ آئی۔ جئیں 10 محرم کوں عباس جھیں بھرا دے کٹے بازو چاتن۔ اور واحد شہید ہئی نظر، جیندی لاش چاوݨ ویلے حسین اتھاں ہتھ رکھے۔ ہتھ رکھ کے آہدن، عباس میݙی ہݨ کمر دا زور مک ڳئے۔ بھرا کمر دا زور ہوندے۔ ول جیڑھے ویلے اپݨی واری آئی ہے، گھوڑے تے چڑھدا ڳئے، قرآن پڑھدا ڳئے۔ بے غوری نہ کرائے، میکوں پتہ ایویں لڳدے جیویں ساݙی محفل اڳاں ویندی پئی ہے۔ اللہ ست سمندریں دا مالک ہے، مگر سمندریں دے قطریں نال پیار کائنی، جتنا مومن دی اکھ وچوں ہنج نکلے تے اوندے قطرے نال پیار ہے۔ گھوڑے تے چڑھدا ڳئے، قرآن پڑھدا ڳئے۔ سبحان اللہ۔ 14 دفعہ لغام چھکی ہے، گھوڑا نی چلیا۔ حسین صبر قد دا جوان ہا، نانے دی گھٹی لڳی ہئی۔ فرمیندن، مرتجز تھک ڳئیں، میں پیدل لڳا ویساں۔ میں حسین آں، میں اکبر چا آیاں، میں بھرا غازی چا آیاں۔ میں پیدل لڳا ویساں۔ جیڑھے ویلے ایویں پیر رکاب وچوں کڈھݨ پئن، گھوڑا ایویں ٻولے جیویں سلیمان نبی دے سامݨے کویلی ٻولی ہئی۔ او جیویں فاروق اعظم سرکار دے سامݨے اٹھ ٻولیا۔ جند جیویں تیݙے ہنجوں دی قسم ہے، ایویں ٻولے جیویں سفینہ پاک دے سامݨے جنگل دا شیر ٻولیا۔ آہدے حسین میں تھکا نمی، میݙی مجبوری ہے۔ حسین آہدن کیڑھی مجبوری ہے؟ آہدے لجپالا، تساں 14 دفعہ میکوں آکھے ٹر، تہاݙی 4.25 سال دی دھی ہے، جیڑھی خیمے وچ کھڑی ہے، آہدی ہے رک ونڄ، میکوں بابے دا منہ تاں چمݨ ݙے۔ او میکوں بابے دے سینے دے بغیر نندر نہیں آندی۔ سرکار ونڄو دھی کوں ملو۔ او ارائیں برادری، میں تہاݙا اپݨا ہاں، قرآن ہتھ تے رکھی ٻیٹھاں۔ کئی تہاݙیاں میݙیاں دھیریں ایسیاں ہن جیڑھیاں رات کوں تساں نہ ونڄو، روٹی کھٹ تے رکھ ونڄن۔ کے اساں سری لنکا وچوں جگر منگویسوں، 35 لکھ روپیہ لڳسی۔ ہکا دھی ہئی اوندی، اے راجہ رام کھڑے وے، دھیاں ونڄ کے پچھ گھنو۔ ٻچی آکھے بابا کہیں ٻئے دا نہ منگوا، میں جگر ݙینی آں۔ میکوں نی پتہ او دیوبندی صاحب دی دھی ہئی، اہل حدیث دی ہئی، اساں سنیاں دی دھی ہئی، ہئی دھی، میکوں نی پتہ۔ اوں ݙتے جگر، خادم بھرا رویندی اے ڳالھ ہے۔ پیو جیندا ودے، دھی اٹھ ݙیہاڑیں بعد مر ڳئی ہے۔ او لوکو، دھی دھی ہوندی ہے۔ اور میݙا تجربہ ہے، میں 56 سال ایں دنیا وچ گزاری ٻیٹھاں۔ پیو مغرب ویلے مر ونڄے، پتر آہدے رات کوں 12 وڄے تک جنازہ چاؤ چا، شہرداری اے، بندے جاڳدے ودن۔ لیکن دھی آہدی ہے، نہ، اڄ رات بابا میرا مہمان ہے۔ سر جی، میں نے دیکھا ہے، ساری رات وہ باپ کی سرہاندی بیٹھتی ہے۔ سویرے جیلے میت چاوݨ پونے ہیں، سارے ݙیہدن تے دھی پیو دا منہ چمدی ہے۔ او دھی پچھدی ہے پیو دی میت کنوں، او بھاویں جیندیاں ہوون ماواں، او میکوں ݙس وے بابا، ہݨ گھر دے وچ میں آواں یا نہ؟ حوصلہ، حوصلہ، اللہ تہاݙے ہنجو قبول کرے۔ دھی پچھدی ہے پیو دی میت کنوں، بھاویں جیندیاں ہوون ماواں، او میکوں ݙس وے بابا، ہݨ گھر دے وچ میں آواں یا نہ آواں؟ او جݙݨ شوہر میں تے ظلم کریسی، میں کیکوں درد سݨاواں؟ او جݙݨ میت چوے بابے دی، نکلن دھی دیاں آہواں۔ او تیݙے ہنجو کوں سلام ہے، شالا زہرا دا بابا دیدار کراوی۔ او جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، مک ڳئی ہے میݙی تقریر۔ تقریر نہ ہئی، اے چیخ و پکار ہئی، جیڑھی تہاݙے سامݨے رکھی ٻیٹھے ہیں۔ حسین گھوڑے توں لتھے، خیمے وچ پہنچے، 4.25 سال دی دھی ہتھ ودھا کے آہدی ہے، بابا سامݨے آ۔ جنہاں دیاں ہنجوں نی آئیاں، کݙاہیں ایئرپورٹ تے ونڄائے، ݙکھائے پیو دھی کوں کیویں ملدا پئے۔ تساں اتھائیں رووݨ کھڑ ویسو۔ قبلہ بی بی آہدی ہے، بابا نیڑے تھی، او میݙا پیاسا بابا، او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ آلا بابا، او میݙا ݙو دریاواں دے درمیان تسا بابا، ذرا نیڑے تھی۔ حسین نیڑے تھئے، بیٹی متھا چمے، آہدی اے نانے رسول دا بوسہ ای۔ ول رخسار چمی اے، آہدی اے اے ݙاݙے دا بوسہ ای۔ ول اے ٻیا پاسا چمے پترا، آہدی اے ݙاݙی زہرا دا بوسہ ای۔ اوئے ول لب چمن، آہدی اے چاچے حسن دا بوسہ ای۔ او رووݨ آلا جیلے گردن چمی اے، آہدی اے میݙا بوسہ ای۔ حسین آہدن دھی ہݨ ونڄاں؟ آہدی اے نہ، ہک بوسہ سینے دا ݙیوا چا، بابا سینہ چموا۔ حسین سینہ چموائے، آہدن دھی کیندا بوسہ اے؟ آہدی اے بابا اے میݙا نی، اے اوں بھیݨ میݙی صغریٰ دا اے جیڑھی اکبر کوں آہدی ہئی، او بھاویں اوکھے پندھ صحراواں دے میں پیدل ٹردی ویساں، او میکوں شوق ہے اکبر تیݙی شادی دا، میں پلو چا بدھلیساں۔ او جݙاں دلہن آسی میݙے اکبر دی، میں سیجھ کوں آپ سجیساں۔ رب پتر ݙیسی میݙے اکبر کوں، میں جھولی پا کھݙلیساں۔ اللہ انہاں ہنجواں دے صدقے تہاݙی میݙی نوکری قبول فرماوے۔ تہاݙا میݙا ٻاہوݨا، تہاݙا میݙا ٻولݨا اللہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ بھائی نظر صاحب کوں اللہ زمانے دے ݙکھاں توں محفوظ فرماوے، اللہ ایندے خاندان تے اپݨا رحمتاں فرماوے۔ میں وسیم صاحب دا، تساں سارے حضرات دا شکریہ ادا کرینا۔ میں تہاݙی خاطر پندھ کر کے آیاں، چلو تہاݙیاں زیارتاں وی تھی ڳیاں۔ اللہ تساں سارے تے اپݨا کرم فرماوے۔ ہک مہربانی فرمیسو، لنگر دا بڑا بھرپور انتظام ہے، لنگر دا بڑا بھرپور۔